إنك كان عليكم رقيبا قال رسول الله صلى الله عليه وسلم من صاحب سنة فمن رغب عن سنتي فليس مني سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الحمد لله رب العالمين رب کریم ہمارے تدار کی گئی گیا ایسی برکت عطا فرما فیصلے علم فرما رب کریم پرچانے چاہت پرچانے واپس سے محبت پیار اور اتفاق عطا فرما اے اللہ خیر علی خیر علی بلائی علی زندگی عطا فرما اے اللہ عزت رزق دولت دال والا مال فرما اے اللہ ہر خیر اور ہر بلائی عطا فرما ہر شر سبحان ربک رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جزا الله عنا محمدا وآله برحمتك يا ارحم الراحمين آمين